اللہ حبیب قیامت پا کل رازی صحابی نبی علیہ السلام توی نبی علیہ السلام ورتوی وی تا تیارے سکڑے رے تیارے دے کڑے رے چرے قیامت تا پوس مانکے وید اللہ حبیب تیارے میں ندے کڑے خدا اللہ حبیب تا سر میں دیر امینہ دا تا سر میں دیر امینہ دا پتا دیر مئینے ما نبی علیہ السلام ورتو فرمائل المرء مع من احبا سڑے با دا اغا چا سرئی پا آخرت کی چی پا دنیا کی دا چا سر مینہ و محبت کری تا ما سرال تکی یوزئی تا ما سر مینہ دا دسی صحابہ پا کیو چی نبی علیہ السلام بورتوی واللہ انی لأحبکا صحابی تا بیوی اے صحابی زما دے دا اللہ پا ذات قسمی چی زما ستا سر مینہ دا زما دے دا اللہ پا ذات قسمی دسی صحابہ مو چی امام الانبیاء بورت پخپل مینا قسم کو زما دے قسمی چی پتا مئینے ما زما دے قسمی چی تا سر میں دیر مینا دا دسی صحابہ مو چی امام الانبیاء بور سر دمر مینا کون دمر مینا بائی کون دیر زیادت مینا بنبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابہ سر کون صحابہ بو سرم دیر مینا کون نبی کریم صلی اللہ علیہ وسلم چکل مدینی منوری تراتا ہجرت کو معشومان ورل بہر توتلیو اشعار ویل خکولی خکولی طلع البدر علینا سپنگ میرا وخطلا چی نبی علیہ السلام مدینی منوری تراتا استقبال لخلق وطلے دے ایک یو علک دے طلحہ ابن برا رضی اللہ تعالی عنہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اختا نیغ نیغ گوری و مختا والار نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطی دا ولی گوری میرا اللہ حبیبہ پتا ڈیر مئینے ما تمہیں ڈیر خوخی نو بس تمہیں خوخی جدا اوخ می دلا اوخ می دلا خوخ پتا ڈیر مئین یما زکستا سورلی تا ڈیر نیغ نیغ گورا سڑے چی پچا مئینی داغ سورلی داغ لباس داغ پیزار پا ہر صبح یا ددخ وقوی بے پتا دیر مئینی منو نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطی صحیح دا نبی علیہ السلام چرا گئے سورزی پس صحابو توی ماغا طلحہ ابن براو نلید نبی علیہ السلام کے داوچی دا سڑی تپوس فائی بیا کاؤ تپوس فائی کاؤ ملگری بیڑیر خیال ساتھ بے ماغا طلحہ ابن براو نلیدو صحابہ ورطوی اخو دیر بیمار شوے دے دا اللہ حبیب بیمار دے وے آو نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوس لرا شراغ دے دیر بیمارو دیر وجڑل نبی علیہ السلام ورطوی مجاڑا خدای بدی روح کیوی ند اللہ حبیب جاڑم پدینا چی مرما و جاڑم پدی چی لوی ارمان قبر توسم ما چی کم وقت نتلی دے وی میں زبتا پسی پیزار گرزو